رۇكۇدىن ئاۋۋال ۋە كېيىن قول كۆتۈرۈشنىڭ ھۆكمى. سوئال: ئەسسالامۇ ئەلەيكۇم. رۇكۇدىن ئاۋۋال ۋە كېيىن قول كۆتۈرۈشنىڭ نامازدىكى ئورنى قانچىلىك؟ رۇكۇدىن ئاۋۋال ۋە كېيىن قول كۆتۈرمىگەنگىمۇ رەسۇلۇللاھنىڭ ھەدىسى بارمۇ؟ تۆت مەزھەپ ئالىملىرى نامازنى قانداق ئوقۇغان؟ جاۋاب: ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. بارلىق ھەمدۇسانا جانابى ئاللاھقا بولسۇن. شۇنداقلا پەيغەمبىرىمىزگە، ئائىلە تاۋابىئاتلىرىغا ۋە ئۇنىڭغا تاكى قىيامەتكىچە ئەگەشكەنلەرگە دۇرۇت سالاملار بولسۇن. نامازغا تۇرۇپ قۇلاق قاققاندا قول كۆتۈرۈشنىڭ سۈننەتلىكىگە بارلىق ئالىملار بىردەك ئىجما قىلغان. بۇ ئىجمانى ئىمام نەۋەۋى نەقىل قىلغان. ئەمما نامازدا رۇكۇغا بېرىشتىن بۇرۇن ۋە رۇكۇدىن تۇرغاندىن كېيىن قول كۆتۈرۈش مەسىلىسىدە ئالىملارنىڭ كۆز قارىشى ئوخشاش ئەمەس. ئالىملارنىڭ قاراشلىرىنىڭ بايانى. بىرىنچى، ئىمام ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھى ئەلەيھ، ئىمام ئىبنى ئەبى لەيلا، سەۋرى قاتارلىق بىر قىسىم ئالىملار بۇ ئىككى ئەھۋالدا قول كۆتۈرۈش سۈننەت ئەمەس دەپ قارايدۇ. ئىمام كاسانى مۇنداق دەيدۇ: تەكبىر چۈشۈرگەندە قول كۆتۈرۈش مەسىلىسىگە كەلسەك، بىزنىڭ قارىشىمىزدا پەرز نامازلاردا باشلاش تەكبىرىدىن باشقا تەكبىرلەردە قول كۆتۈرۈش سۈننەت ئەمەس. بۇ ئىمام مالىك رەھمەتۇللاھى ئەلەيھتىن كەلگەن ئىككى قاراشنىڭ بىرىدۇر. ئۇنداق بولۇشتا ئىمام مالىك مۇۋەتتا دېگەن كىتابىدا رۇكۇدىن بۇرۇن ۋە كېيىن قول كۆتۈرۈش ھەققىدە كەلگەن ھەدىسلەرنى رىۋايەت قىلغان بولسىمۇ، لېكىن شاگىرتى ئىبنۇل قاسىم ئۇنىڭدىن قىلغان رىۋايەتتە قول كۆتۈرمەسلىكنى تاللىغان. بەزىلەر مالىكىي مەزھەپتە مۇشۇ قاراش كۈچلۈك دەپمۇ قارايدۇ. يەنە بەزىلەر يەنە بىر قاراشنى كۈچلۈك دەپ قارايدۇ. ئىمام ئىبنۇل قاسىم مۇنداق دەيدۇ: مالىك مەيلى تۆۋەنگە ئېڭىشكەن ھالەتتە بولسۇن، مەيلى باشنى كۆتۈرگەن ھالەتتە بولسۇن، نامازدىكى تەكبىرلەرنىڭ ئىچىدە نامازنى باشلاش تەكبىرىدىن باشقا تەكبىردە قول كۆتۈرۈش دېگەننى بىلمەيمەن، دېگەن. ئىمام ئىبنۇل قاسىم يەنە ئىمام مالىكنىڭ نەزىرىدە قول كۆتۈرۈش نامازغا قۇلاق قېقىشتىن باشقا چاغدا ئاجىز ئىدى، دېگەن. ئىمام ئىبنى رۇشد مۇنداق دەيدۇ: ئالىملارنىڭ قاراشلىرىغا كەلسەك، ئەبۇ ھەنىفە، سۇفيان سەۋرى قاتارلىق بارلىق كۇفە ئالىملىرى ناماز ئوقۇغۇچى قولىنى پەقەتلا قۇلاق قاققاندا كۆتۈرىدۇ، دەپ قارىغان. بۇ ئىبنۇل قاسىمنىڭ مالىكتىن قىلغان رىۋايىتىدۇر. ئىككىنچى، ئىمام شافىئىي رەھمەتۇللاھى ئەلەيھ بىلەن ئىمام ئەھمەد رەھمەتۇللاھى ئەلەيھ، ئىمام لەيس، ئەۋزائىي، ئىسھاق ئىبنى راھۇۋەي، ئەبۇ سەۋر، شۇنداقلا ئابدۇللا ئىبنى مۇبارەك، بۇخارىي ۋە ئىبنۇل مۇنزىر قاتارلىق ئالىملار بۇ ئىككى ئەھۋالدا قول كۆتۈرۈش سۈننەت دەپ قارايدۇ. بۇ قاراشتىكىلەرنى كۆپچىلىك ئالىملار دېيىشكە بولىدۇ. ئۈچىنچى، بەزى ئەھلى ھەدىسلەر، زاھىرىي قاراشتىكىلەر سەجدىگە بارغاندىمۇ، سەجدىدىن تۇرغاندىمۇ، ئىككى سەجدە ئارىلىقىدىمۇ، ئىككىنچى رەكەتتىن تۇرغاندىمۇ، ئومۇمەن تۆۋەنگە ئېڭىشكەن ھەر بىر ھالەت بىلەن ھەر قېتىم باشنى كۆتۈرگەن ھالەتتە قول كۆتۈرىدۇ، دەپ قارىغان. بۇ دەلىل جەھەتتىن خېلى ئاجىز قاراش بولغاچقا، بۇ قاراش ئۈستىدە توختالماي، يۇقىرىقى ئىككى قاراش ئۈستىدە توختىلىمىز. تۆتىنچى، ئىمام شافىئىي رەھمەتۇللاھى ئەلەيھتىن كەلگەن بىر قاراشتا، ئىككىنچى رەكەت ئاخىرىدا تەشەھھۇدتا ئولتۇرغاندىن كېيىن تۇرغاندىمۇ قول كۆتۈرىدۇ، دەپ قارىغان ۋە بۇ قاراش سەھىھ ھەدىسكە تايانغان بولسىمۇ، كۆپچىلىك بۇنى تۇتمىغان. بىز بۇ قاراش ئۈستىدىمۇ توختالمايمىز. ئىككى تەرەپ تايانغان دەلىللەر. قول كۆتۈرمەيدۇ دەپ قارىغان ئالىملارنىڭ دەلىللىرى. بىرىنچى، ئەلقەمە رىۋايەت قىلىدۇكى، ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ: مەن سىلەرگە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نامىزىغا ئوخشاش ئوقۇپ بەرمەيمۇ؟ دەپ ناماز ئوقۇپ، قولىنى پەقەت بىرىنچى قېتىمدىلا كۆتۈردى. بۇ ھەدىسنى بەزى ھەدىسشۇناسلار ئاجىز دەپ تۇرۇۋالغان بولسىمۇ، چوڭقۇرراق ئىزدەنگىنىمىزدە ھەدىسنىڭ مۇھەققىق ھەدىسشۇناسلار تەرىپىدىن سەھىھ دەپ تەھقىقلانغان ئىشەنچلىك ھەدىسلىكى ئېنىقلانغان. قارايدىغان بولساق، ھەدىسنىڭ راۋىيلىرىنىڭ سەھىھۇ مۇسلىمدە ھەدىس رىۋايەت قىلغان راۋىيلار ئىكەنلىكىنى كۆرىمىز. شۇڭا بۇ ھەدىسنى ئىمام تىرمىزى ھەسەن دەپ باھالىغان، ئىمام ئىبنى ھەزم، ئىمام زەيلەئىمۇ سەھىھ دەپ باھالىغان، شەيخ ئەلبانىمۇ سەھىھ دېگەن. بىرىنچى، ئابدۇراھمان ئىبنى ئەبى لەيلا ئەل-بەرا رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازنى باشلىغاندا قولىنى قۇلىقىغا يېقىن كۆتۈرۈپ، كېيىن قايتا كۆتۈرمەيتتى. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد سەھىھ ئەمەس دېگەن بولسىمۇ، لېكىن ھەدىس رىۋايەت قىلىنغان يوللارنى تەپسىلىي تەكشۈرگىنىمىزدە، ئۇنىڭ دەلىللىكىگە يارايدىغان ھەسەن دەرىجىسىدىن تۆۋەن ئەمەس ھەدىس ئىكەنلىكى مەلۇم بولىدۇ. ئىككىنچى، ئەلقەمە رىۋايەت قىلىدۇكى، ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نامازدا دەسلەپكى تەكبىردە قولىنى كۆتۈرۈپ، كېيىن قايتا كۆتۈرمىگەنلىكىنى رىۋايەت قىلغان. ئۈچىنچى، ئەسۋەد رىۋايەت قىلىپ دەيدۇكى، مەن ئۆمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قولىنى دەسلەپكى تەكبىردىلا كۆتۈرۈپ، كېيىن كۆتۈرمىگەنلىكىنى كۆردۈم. بۇنىڭ سەنەدى سەھىھ بولۇپ، سەھىھۇ مۇسلىمنىڭ شەرتىگە چۈشىدۇ. بۇنى يەنە ئىمام تاھاۋى رىۋايەت قىلىپ، سەھىھ دەپ باھالىغان. ئىمام زەيلەئىمۇ سەھىھ دەپ باھالىغان. ئىمام ئىبنى ھەجەر راۋىيلىرى ئىشەنچلىك دېگەن. ئۇنىڭ ئۈستىگە ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن بۇنىڭ ئەكسىدە بىرەر سەھىھ رىۋايەت كەلمىگەن. تۆتىنچى، ئاسىم ئىبنى كۇلەيب ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇكى، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ قولىنى دەسلەپكى تەكبىردىلا كۆتۈرۈپ، كېيىن كۆتۈرمەيتتى. بەشىنچى، ئىبراھىم نەخەئىي رىۋايەت قىلىدۇكى، ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ دەسلەپ قۇلاق قاققاندا قولىنى كۆتۈرەتتى، ئاندىن كېيىن قولىنى كۆتۈرمەيتتى. دېمەك، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇلار نامازنىڭ دەسلەپكى تەكبىرىدىلا قولىنى كۆتۈرۈپ، كېيىن كۆتۈرمەيتتى. بۇنى تېخىمۇ كۈچلۈك ئىسپاتلايدىغىنى شۇكى، ئۇ ئىككىيلەننىڭ شاگىرتلىرىنىڭمۇ قول كۆتۈرمىگەنلىكى سەھىھ ھالەتتە كەلگەن. مەسىلەن، ئەبۇ ئىسھاق رىۋايەت قىلىپ دەيدۇكى، ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ شاگىرتلىرى قوللىرىنى پەقەت نامازنىڭ دەسلەپكى تەكبىرىدىلا كۆتۈرۈپ، كېيىن كۆتۈرمەيتتى. ئىمام تىرمىزى بۇ قاراشنى تۇتقان سەلەف سالىھلار ھەققىدە مۇنداق دەيدۇ: رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ساھابىلىرى ۋە تابىئىنلاردىن بىر قانچىسى مۇشۇ قاراش بويىچە دېگەن. ئۇ يەنە سۇفيان بىلەن ئەھلى كۇفەنىڭ قارىشىدۇر. مەسىلەن، تابىئىنلاردىن ئىبراھىم نەخەئىي، ئىبنى ئەبى لەيلا، ئەلقەمە ئىبنى قەيس، ئەسۋەد ئىبنى يەزىد، ئامىر ئەششەئبى، ئەبۇ ئىسھاق ئەسسەبىئى، خەيسەمە، قەيس ئىبنى ئەبى ھازىم، مۇغىرە، ۋەكى، ئاسىم ئىبنى كۇلەيب قاتارلىقلار بار. يەنە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇدىنمۇ قول كۆتۈرمىگەنلىكى ھەسەن دەرىجىلىك رىۋايەتتە كەلگەن بولۇپ، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قول كۆتۈرگەنلىكى ياكى كۆتۈرمىگەنلىكى ھەققىدە ھېچبىر رىۋايەت كەلمىگەن. ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ كۆتۈرگەنلىكى ھەققىدىمۇ، كۆتۈرمىگەنلىكى ھەققىدىمۇ رىۋايەت كەلگەن بولۇپ، كۆتۈرگەنلىكى سەھىھراقتۇر. قول كۆتۈرىدۇ دەپ قارىغان ئالىملارنىڭ دەلىللىرى. بىرىنچى، ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ ئوغلى سالىم رىۋايەت قىلىدۇكى، ئۇنىڭ ئاتىسى ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇما مۇنداق دېگەن: مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نامازغا تۇرغاندا قولىنى مۈرىسىگە ئۇدۇل كەلگۈچە كۆتۈرگەنلىكىنى كۆردۈم. رەسۇلۇللا رۇكۇغا بارماقچى بولسىمۇ شۇنداق قىلاتتى. رۇكۇدىن بېشىنى كۆتۈرگەندىمۇ شۇنداق قىلىپ، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەھ دەيتتى. سەجدىدە ئۇنداق قىلمايتتى. ئىككىنچى، ئەبۇ قىلابە رىۋايەت قىلىدۇكى، ئۇ مالىك ئىبنى ئەل ھۇۋەيرىس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ نامازغا تۇرغاندا تەكبىر ئېيتىپ قولىنى كۆتۈرگەنلىكىنى، رۇكۇغا بارماقچى بولغاندا قولىنى كۆتۈرگەنلىكىنى، رۇكۇدىن بېشىنى كۆتۈرگەندىمۇ قولىنى كۆتۈرگەنلىكىنى كۆرگەن ئىكەن ۋە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق قىلغان دەپ سۆزلەپ بەرگەنلىكىنىمۇ كۆرگەن ئىكەن. ئۈچىنچى، نافى رىۋايەت قىلىدۇكى، ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇما نامازغا تۇرغاندا تەكبىر ئېيتىپ قولىنى كۆتۈرەتتى. رۇكۇغا بارغاندا ۋە رۇكۇدىن تۇرۇپ سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەھ دېگەندە قولىنى كۆتۈرەتتى. ئۈچىنچى رەكەتكە تۇرغاندىمۇ قولىنى كۆتۈرەتتى. ئىبنى ئۆمەر بۇ ھەدىسنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان. يۇقىرىدا ئىمام شافىئىي رەھمەتۇللاھى ئەلەيھىدىن كەلگەن بىر قاراشتا، ئۈچىنچى رەكەتكە تۇرغاندىمۇ قول كۆتۈرىدۇ دەپ قارىغان قاراش مۇشۇ ھەدىستىكى ئۈچىنچى رەكەتكە تۇرغاندىمۇ قولىنى كۆتۈرەتتى دېگەن ئىبارىگە تايانغان. تۆتىنچى، ۋائىل ئىبنى ھۇجۇر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىدۇكى، ئۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نامازغا كىرگەندە تەكبىر ئېيتىپ، قولىنى قۇلىقىنىڭ ئۇدۇلىغىچە كۆتۈرگەنلىكىنى، ئاندىن كىيىمى بىلەن ئورىنىۋالغانلىقىنى، ئاندىن ئوڭ قولىنى سول قولىنىڭ ئۈستىگە قويغانلىقىنى، رۇكۇغا بارماقچى بولغىنىدا قولىنى كىيىمىنىڭ ئىچىدىن چىقىرىپ كۆتۈرۈپ، ئاندىن تەكبىر ئېيتىپ رۇكۇغا بارغانلىقىنى، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەھ دېگەندە قولىنى كۆتۈرگەنلىكىنى، سەجدىگە بارغاندا ئىككى ئالىقىنى ئوتتۇرىغا سەجدە قىلغانلىقىنى كۆرگەن. بەشىنچى، مۇھەممەد ئىبنى ئەمر ئىبنى ئەتا رىۋايەت قىلىپ دەيدۇكى، مەن ئەبۇ ھۇمەيد سەئدى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ساھابىلىرىدىن ئارىسىدا ئەبۇ قاتادە رەزىياللاھۇ ئەنھۇ بار بولغان 10 كىشى ئىچىدە تۇرۇپ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان. مەن سىلەرنىڭ ئىچىڭلاردىكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نامىزىنى ئەڭ ياخشى بىلىدىغىنىڭلارمەن. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ رۇكۇغا بېرىشتا ۋە رۇكۇدىن تۇرغىنىدا، شۇنداقلا ئۈچىنچى رەكەتكە تۇرغىنىدىمۇ قولىنى مۈرىسىگىچە نامازنى باشلىغاندا كۆتۈرگەندەك كۆتۈرەتتى. ئولتۇرغان ساھابىلەر ئۇنىڭغا: «راست ئېيتتىڭ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق ناماز ئوقۇيتتى» دېيىشكەن. بۇ ھەدىسنى تىرمىزى ھەسەن سەھىھ دېگەن، ئەلبانىمۇ سەھىھ دېگەن. ئىمام تاھاۋى مۇھەممەد ئىبنى ئەمر بۇ ھەدىسنى ئەبۇ ھۇمەيد سائىدى رەزىياللاھۇ ئەنھۇدىن ئاڭلىمىغان دەپ ئاجىزلاشتۇرغان. لېكىن ئىمام بۇخارىي سەھىھىدە، شۇنداقلا تارىخى كەبىردە ئۇنىڭ ئەبۇ ھۇمەيد سائىدى رەزىياللاھۇ ئەنھۇدىن ھەدىس ئاڭلىغانلىقىنى مۇئەييەنلەشتۈرگەن. شۇنداقتىمۇ ئىمام ئەينى مۇھەممەد ئىبنى ئەمر بۇ ھەدىسنى ئەبۇ ھۇمەيد سائىدى رەزىياللاھۇ ئەنھۇدىن ئاڭلىمىغان دېگەن كىشى شەئبى بولۇپ، بۇ بابتا شۇنىڭ گېپى ھۆججەتتۇر دېگەن. ئىمام بۇخارىي ھەزرەتلىرى قول كۆتۈرۈش ھەققىدە كەلگەن ھەدىسلەرنى ساھابىلەردىن 17 كىشى رىۋايەت قىلغان دېگەن. يۇقىرىقىلار ئىككى تەرەپنىڭ ئاساسلىق دەلىللىرىنىڭ مۇھىم قىسمى بولۇپ، بۇلارغا قارىتا بۇ مەسىلىدە مۇنداق دېيىش مۇمكىن. بىرىنچى، قول كۆتۈرۈش مەسىلىسى مۇسۇلمانلار ئىجما قىلغان مەسىلە بولماستىن، ساھابىلەر ۋە تابىئىنلار ئوخشاش بولمىغان قاراشتا بولغان مەسىلە بولۇپ، قول كۆتۈرۈشنىڭ ھۆكمى قول كۆتۈرىدۇ دېگەن قاراشتىكىلەرنىڭ نەزىرىدىمۇ مۇستەھەپ ئىشتۇر. قول كۆتۈرمىگەن ئەھۋالدا نامازغا تەسىر يەتمەيدۇ. ئىمام شافىئىي رەھمەتۇللاھى ئەلەيھ مۇنداق دەيدۇ: پەرزدە بولسۇن، نەپلىدە بولسۇن، قول كۆتۈرىدىغان جايلاردا قەستەن ياكى بىلمەي ياكى ئۇنتۇپ قېلىپ قول كۆتۈرمەي قالسا، نامازنى قايتا ئوقۇشى ياكى سەجدە سەھۋى قىلىشى كېرەك بولمايدۇ. ئىككىنچى، قول كۆتۈرىدۇ دەپ قارىغان ئالىملار كۆپچىلىك ئالىملار ھېسابلىنىدۇ. رىۋايەت جەھەتتىنمۇ قول كۆتۈرۈش ھەققىدە كەلگەن سەھىھ ھەدىسلەر كۆپتۇر. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، قول كۆتۈرمەسلىك ھەققىدە كەلگەن ھەدىسلەرمۇ سەھىھتۇر. ساھابىلاردىن ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ۋە ئۇنىڭ شاگىرتلىرىنىڭ، شۇنداقلا ئومۇمىي كۇفە خەلقى بىلەن بىر قىسىم تابىئىنلارنىڭ قول كۆتۈرمەي ناماز ئوقۇشنى تاللىغانلىقى ئېنىق بىر ھەقىقەتتۇر. ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمادىن ئىككى خىل رىۋايەت كەلگەن بولسىمۇ، قول كۆتۈرگەن رىۋايەت تېخىمۇ سەھىھرەك. ھەزرىتى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن پەقەت بىر خىل رىۋايەت كەلگەن بولۇپ، قول كۆتۈرمەيدىغانلىقى سەھىھ ھالەتتە كەلگەن. كۆتۈرىدۇ دەپ كەلمىگەن. ھەزرىتى ئەبۇ بەكىردىنمۇ قول كۆتۈرمەيدىغانلىقى كەلگەن. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىنمۇ شۇنداق. ئۈچىنچى، بۇ مەسىلىدە ئىلگىرىكى ئالىملارمۇ خېلى ئىختىلاپ قىلىشقان بولۇپ، ئىمام بۇخارىي قول كۆتۈرۈش مەسىلىسىدە ئايرىم بىر كىتاب تۈزگەن. كېيىنكىلەر بىر قاراشقا تەئەسسۇپلۇق قىلىپ، سەھىھ رىۋايەتلەرنىمۇ ئاجىزلاشتۇرۇشقا، ئاجىزنى سەھىھ دەپ باھالاشقا ئۇرۇنغان. ئەسلىدە، بۇ مەسىلىگە ئىنساپ بىلەن قارايدىغان بولساق، قول كۆتۈرۈش ھەققىدىكى ھەدىسلەرمۇ، كۆتۈرمىگەن ھەققىدىكى ھەدىسلەرمۇ سەھىھ. كۆتۈرۈش ھەققىدىكى ھەدىسلەر سان ۋە سەھىھلىك جەھەتتىن ئالدىدا تۇرىدۇ. شۇڭا بۇنى كۆپچىلىك تەرجىھ قىلغان. كۆتۈرمىگەنلىك ھەققىدىكى ھەدىسلەرمۇ سەھىھ بولۇش بىلەن بىرگە، ساھابىلەرنىڭ كاتتا ۋە پېشقەدەملەرنىڭ تۇتقان يولى بىلەن تېخىمۇ كۈچىيىپ كەتكەن. چۈنكى بۇ ھەقتە ھەدىس رىۋايەت قىلغان ساھابىلارغا قارايدىغان بولساق، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئۇزۇن مۇددەت بىللە بولۇپ، بەش ۋاقىت نامازدا رەسۇلۇللانىڭ ئارقىسىدىلا تۇرۇپ ناماز ئوقۇغان ئەبۇ بەكىر، ئۆمەر، ئەلى ۋە ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇلار قول كۆتۈرمەي ئوقۇغان. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئانچە ئۇزۇن مۇددەت بىللە بولۇپ باقمىغان، بەش ۋاقىت نامازدا ئىزچىل رەسۇلۇللانىڭ ئارقىدىكى سەپتە ئەمەس، سەپلەرنىڭ ئەڭ ئارقىدا تۇرۇپ ناماز ئوقۇغان ئىبنى ئۆمەر، ئەبۇ ھۇمەيد سائدى رەزىياللاھۇ ئەنھۇ قاتارلىق يېشى كىچىك ساھابىلەر، يەنە رەسۇلۇللا بىلەن بىللە مەدىنىدە پەقەتلا 20 كۈن تۇرغان مالىك ئىبنى ھۇۋەيرىس بىلەن رەسۇلۇللا بىلەن بىللە ئازغىنە تۇرغان ۋائىل ئىبنى ھۇجر رەزىياللاھۇ ئەنھۇلار قول كۆتۈرۈپ ئوقۇغان. شۇڭا ئىمام ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھى ئەلەيھ بىلەن كۇفە ئالىملىرى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئۇزۇن مۇددەت بىللە بولغان ساھابىلەرنىڭ پېشقەدەملىرىنىڭ يولىنى تەرجىھ قىلغان ۋە ئىمام تاھاۋىدەك بەزى ھەنەفىي مەزھەپ ئالىملىرى قول كۆتۈرۈشنى مەنسۇخ دەپ قارىغان. يۇقىرىدىكى ئىككى قاراشنىڭ بىرىنى تاللاپ تۇتقان ئالىملار بىرىنى توغرا، يەنە بىرىنى ئاجىز ياكى مەنسۇخ دەپ تەرجىھ قىلغان بولسىمۇ، بىز ھەر ئىككىسى توغرا ھەم سۈننەتكە مۇۋاپىق، قايسىنى قىلسا سۈننەتكە مۇۋاپىق بولىدۇ، رەسۇلۇللا بەزىدە ئۇنداق، بەزىدە مۇنداق قىلىش ئارقىلىق ھەر ئىككىسىنىڭ توغرىلىقىنى بىلدۈرۈپ قويماقچى بولغان دەپ قارايمىز. ھەركىم ئۆز قانائىتى بويىچە خالىغان قاراشنى تۇتسا بولىدۇ. مۇتەئەسسىپلىكتىن خالىي تەتقىق قىلغان ئالىملار بۇ مەسىلىگە مۇشۇنداق پوزىتسىيە تۇتقان. ئىمام دېھلەۋى بۇ مەسىلە ئۈستىدە ئەتراپلىق توختىلىپ مۇنداق دەيدۇ: قول كۆتۈرۈش مەسىلىسى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەزىدە قىلىپ، بەزىدە قىلمىغان شەكىلگە چېتىشلىق بىر ھالەت بولۇپ، ھەممىسى سۈننەتتۇر. ھەر ئىككى خىل ھالەتكە ساھابە، تابىئىن ۋە ئۇندىن كېيىنكىلەر ئەمەل قىلىپ ماڭغان ھەمدە بۇ كۇفە ئەھلى بىلەن مەدىنە ئەھلى ئۆزئارا بىرلىككە كېلەلمىگەن مەسىلىلەرنىڭ بىرى بولۇپ، ھەر بىر قاراش ئەھلىنىڭ ئۆزىگە يارىشا مەزمۇت دەلىللىرى بار. توغرىسى، مېنىڭ نەزىرىمدە ھەممىسى سۈننەتتۇر. ۋاللاھۇ ئەئلەم. پەتىۋادا دوكتور ئابدۇلئەزىز رەھمەتۇللا. 2012-يىلى 6-ئاينىڭ 9-كۈنى. 30-نومۇرلۇق پەتىۋا.